bok bok nak dese bok ñent yoyu sa jabono ndaw sa ndaw sa jeunesse ci lan nga fa passé né ñoko laj motax lo mu am solo la lo am solo lo am solo la lu nit ki wara bayyi xel baña top ni ni lu xew rek nga dugg ci baña top mod lu xew li mod fu ni dama wax bëgg dem rek moy benn ndaw jangatul metti fu ni bo démé ci etiné yi néw nga gis ko xamné xalé bobu dafa tok di jang metti amul néw na moy gis dé xalé buy jang metti ñi yor entreprise yi xamnañ ci da néw nga dem ci etiné bo xamné dafa fekk ndaw bu concentré wu ci limi di ñew heure di xëc di wacc respecter liggéey amul tax alal di motax xaaliss légui dañu yombal xaaliss xaaliss lañu yombal cash cash lañu yombal fu ni bo amé 100 francs sax lay cash bo amé 100 francs nan sangara yu bon yoy nga xamné nga valable suñu dëkk bo fexé Sénégal rek la am amul wéy rew Sénégal rek la am moy jeunesse bo xamné ñoo daw jëm ci ay lu kenn xamul jeunesse moy rew di jeunesse ndaw moy rew ci nga wara wajale ci lepp ci nga wajal wajale sa bop mais sangal mel yow dara warul la dara te bu ëllëgé nga bëgg sam bu kër ndax non nga koy wajale ah lolu wajul le lolu wajul le motax parents yi nak ñu wara jël sen responsabilité de wara jël sen responsabilité nak bax kulukum raay wu kulukum masuna waya ti ni bu nga fatte ñu sa sam neena sam bu ne ab sam nga tan ñay sam lu bo liggé dañ la sen jëm gi na nga def ak ñom dañ ñoko laj de wallahi ansi dañ ñoko laj beena wajur bo lay tek tagam ci bindu adenu ñu depp ko ndax ay domam allahu akbar ndax ay domam jangul leen lijeenti wul leen deful leen dara mom da mel ay xar la leen yalla denk rek bu xeyira mom dal nañ lek nañ nan jeex na yu la sa yon neeku ci dara lolu moy wajur mbokki lolu kenn xamuko yalla sun mom defal deg ak top yalla jéggal lepp lu fi juk suñu borom la lepp lu fi deung si ñak xam xam la ñak fasaha ñi ngi ziarat mbokk yek dekk ndu serigne yek ñep ñu leen di ziar tay lox ba taxaw seen kërëm di wax waye ndigal la rek ñi ngi sap si yeen ngeen ñaanal suñu yitte ak suñu bëgg ci yoon wi suñu mbom may ñu fan wu gudd ndax fan wu gudd mom bokk am doom dara wa fan wu gudd mom ci lepp nek ak wër yaram bëgg nañ ko bax ndax am nañ ci yéene bu baakha baax ndax amñu loolul mérite na gonas ñun ñepp ma lay yéw moy suñu diir ci lañ maggé ci lañ juddo ci lañ jàngé demuñu fenn ci ni lañ dug juddo ci lañ maggé fi lañ yaro fi lañ jàngé demuñu ben dara fi lañ jàngé kon ñi ngi ñaan suñu borom te benn bi wax man mi ma ci gëna ñak xam dess la ñeena ño xam buñ taxawul fi di wax da ngay japp ñi mom yéw gonas ay mag yo xamni tamit ñi ngi éduqué ndaw ñi di lañ yar di lañ xamal loolu yëpp mi ngi mbindu gonas kon da mel bu amé lu dess rek ci ñun ndaw ñi la waye lepp man kon ñu ngi leen jéglu bu wax di sé cheikh sori bu ndori may za bax tay do xala kon bismillah rek di ngi jéglu ñew assalamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh دوراً بها تعلونا أجرار يا من نهل أكبار والخطوبة مني تقبل بنا حتوبة يا الله يا سلام يا قدوس يا من له تقبل وتخديس يا الله يا سلام يا قدوس يا من له تقبل وتخديس دهك دهك عملك داري يا باقي قلبك للجدار أنت السلام لك المنان رحمن يا رحيم يا منان أنت السلام إنك المنان رحمن يا رحيم يا حنان سلم وسلم ولتبارك سرمطان على نبيك الرسول أحمد صلي وسلم وتبارك سرمدا على نبيك الرسول أحمد آله وشحبه وتقبلي مني بناه ولتقسم حبلي
وفي الذين قدروا عون قرام عن طلعت يوم الجوى ما يسروا وفي الذين قدروا عون قرام عن طلعت يوم الجوى ما يسروا وفي الذين قدروا عون قرام عن طلعت يوم الجوى ما يسروا دعني الذي كفل قتولا إلى كيوله صم وحكوبا أسره إن شاء في عاد السلام ثم اليقين حسن مع الملاك عجلت فيها نور وسمنا طيبنا في الذكر وصنا إهداه جنة كما حجادا لي بها وقربتي حجادا لله ربي علي كوني حتى لا يقيم حير الكون سلمني بكوني سلاما من كل ما يكون الملاما له لدى طوبى سكر طابا علي تفيده اقتابا ان شاء جل وفي اثنين طيب نفسي وارث كونين مني إلى إنسانية شعيما ودي نبي أنساك فيبطي يا مولاي يا ربي نصيب من جبل ربي بكل يوم يا وهاب يا ملوك يا مسلم يا بدر تنبني الهدايا لمن يحبني ومن هدايا قولي يا عجل كريم الجنة عن اللعين والبيور سلامة تدوم يا سلام لي وللريال في الدار السلام ربي بها من الورى ما لا يحد يا خير من ربى وخير من وحد إلي سقفها نخاف نزالا من حوت داه وعر جوح له نسيلا بسم الهلال الذي حران خاط نسالا من حبت داه وعر جوه الدون سيلا سبحان رب الكريم من جادر كراما بأنه لازم حر عانى الله جل من كف لله كان الله جل له ومن تواصل بالماء الله حبيلا الله صلي بتسليم بلا هداد عليه بالحني والعصاب والعصقيلا لله خاطبت هي الله ويغفروني ذنبي ويغفروني بالذي فضيلا له خطابي وقاتلي جابته دنيا واخرى ولا اكفي به بدالا ابي المعراج يا وهاب دونانا والتكفرين برسول الله كل بارا قبل المرامي يا وهاب دونانا وجديني برسول الله كل بارا يا كاس عيويا رحمن كون يا في دنيا يا هاب دل خادي من خاق قال ليك بعلم واسي الا زمان عذابا وتكفيني لقد عدني وبني علالا رم البلايا وسحل ما عسى عذابا لا إله إلا الله.
فما قد ساغه عليه إلى سعيد بمدي خير من بصرى حميتك اليوم يا من لا شريك له فكملن به اسلم على الكمراء يا رب صل بتسليم بلا عدد على الذي دعوه خير الورى عقلاء محمد بجميل علي والدبي عن صعبه والتبي وعندك بصرى محمد عن صعبه والتدمي عندك نسرى محمد بجميل نرعى وتبي عن صعبه والتدمي وعندك نسرى بكم بكم سرمدا واجعل مسير يسار جوف الفراء للوراء مثل المحارين بكم بكم سرمدا واجعل مسير يسار جوف الفراء للوراء مثل المحارين بكم بكم سرمدا واجعل مسير يسار جوف الفراء للوراء مثل المحارين صرفت آكل من يفدي جميع بكم وقد توسلت بالمنون بفنون رايا يهفا إذا الناس جدلي أهل البرايا وأخاها يا إن الناس جدلي وكن بكل يوفي باد ومكنون سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين الله يعلم الطلع ويحذر ما له أصبه حبي من الظلم كما نحيب يا من له عمور عن ترب وعافنا وتوفنا ونجنا وتكفنا وكل ما يا ربنا بهرمة هادي عليه صليا وسلما في صحبه وكل بركة بنور داري يا ناجي فجو إمام نجلي زياري di ñaan yalla taxaway bi yag lool nga yag no jité lool ci doole seigne touba qasidé di ziar sunu wajur yi teew yépp mu melni buñ ci jité né seigne morba jaar rek yu balé na mbolé wajur yi fi nek di len ziar bax bax di ziar bax dréti seigne touba ji fi nek muy seigne massamba mbacké mom seigne khadim mom seigne ibrahim mom seigne touba ko ziar bax ki tok ñaari nit mo dox digënté nak Seyd Touba wa ak assalamu alaykum wa rahmatullah ok ñu ngi nuyu ñëpp di ziaré di ballu ñëpp ak tay ball ñëpp yal nañu ko téw déw ñu bari té mu dakkaré ñu ko waxé kon ñu ngi jéggulu ci naaj wi ñu jéggulu ci naaj wi dañuy daal di jéggulu ci liggéey bi ñu ko daal waxé rek julli farité julli nafilé la bo ñëwé amul nafilé buñ julé bo le fait amul nafilé ñaar rakka yi ñu def bu ñu noppé rek deglu khutba bi delu ci yitté ñaar rakka yi tam amna juroom ñaari kabbar ci bu jëk bi suñu joomé ngeen sabbal amna juroom benn kabbar yo xamné bi ngay jugalé ci la bok buñu joomé ngeen sabbal bu ñu noppé rek def khutba delu wat ci yitté ñeen ba no xamna ci naaju baaxa baax assalamu alaykum wa rahmatullahi bismillah allahu akbar allahu akbar allahu akbar الله أكبر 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 الله أكبر
الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا صراط مستقيم صراط الذين أنعمت عليهم خير المغضوب عليهم ولا الضالين سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج مرعاه فجعله غثاء أهوى سنقرك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى وليسرك لليسرى فسكر إن نفسك ليس سكر من يخشى ويتجنب الأسخى لسيح لا نار كبرى ثم لا يموت فيها ولا يهيا حد أفلح من تسكى وسكى اسم ربي فصلى بل تسرون حياة الدنيا والآخرة خير وأبقى إنها سالفة صنف الأولى صنف إبراهيم وموسى الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا صراط مستقيم صراط الذين أنعمت عليهم خير المغضوب عليهم ولا الضالين والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طهاها والنفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كسبت ثمود بتقواها إذن بعث أصحابها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكسبوه فأقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها فلا يخاف عقباها الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على هذا الأمين سيدنا ومولانا محمد العم المكين وعلى آله وصحبه سوي رضوان والتمكين أما بعد فهذا اليوم يوم عيد لكل مؤمن مسلم محسن سعيد فأشكر الله تبارك وتعالى فيه على كونه سرورا للنبي ولمن يختفيه صلى وسلم عليه له في العلو والصحب ومن والاه ووجهكم فيه وبعده
بما بملازمة ما أخبر لكم من الإخلاص والعقائد وأقوال وأفعال لوجه الله تعالى القاعد وأوصلكم فيه وبعده حنفه لما لم يقدر لكم من عبادات وهادات وعلى ما اختار الله تبارك وتعالى لكم هو ديانه لشهادات وطمان لمن لا يلتفت إلا خير ربه ملازما ما اختار له من منير لبه وغير لمن خاله إبليس إلا ما شاء وإنه يناسب ما أخشى وأشاء خال الله تبارك وتعالى وما أوتيه منصور فخشوه وخال تبارك وتعالى فمن يحمل مثقال سيئة خيرا يره وطوبى لمن أخص ما آتى برسول عليه بآله وصحبه سلام وموت سؤال ولنسي إمته ترتقى إلى خير ما إلى كبير العزيز ومن لازم أخص ما آتاه به المنتقى عليه بالآل وصحبه سلاما من جاز بإطفاخه بانتقائه وأوشيكم أيها الإخوان لوجه من كفاني سوي الحسن والهدوان بأن من لا يفارق ما أختار لكم أبدا وإنما مفارقة تدعو إليكم علما وكبدا وأنهاكم عن فعل كل ما لم يتبين ما لم يتبين لكم كونه صوابا فإنه بما يوجه إلى خيركم أجرا واردا وصوابا ولا تطلبوا الكرم بخير عزة فإن الكرم هو تقوى ولا تطلبوا العزة من خير عزيز المنشي بجاه عبده النبي رسوله أعظم فإن من أدبر عن الله تبارك وتعالى إلى سواه تركه مع نفسه وهواه ومن أخبر له تبارك وتعالى مع الوسيلة خاده إليه كل ما كان يرتقي إليه من جميلة أيها الناس أحبدوا ربكم اتقوا لا عيش كنت من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت قد أخبرني رسول الله صلى الله عليه وصحبه وسلم وبارك أن من تاب من أمة قبل موته فإن يصفه في عند مميت الميت وأن من لم يتب منه توبة نصوحا فقد أمره من وهزه نصيحا ربنا لا تسق قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم الحمد لله الذي جعل يوم عيد يوم التوسيح والتفريق وإطلاق والصلاة والسلام على من أخرجنا من سلمات الجهل والشرك بوكي جوليتي جناب بونو سانتي بروم بي تبارك وتعالى موم ميغا خامني شانتون نانو نجاموكو تي لو تولو سي دير وير تي خيتو جامي وون غو نيو تود وور ديف نانوكو بونوكو ديفول نامونوكو سانتي وولت ديف نانوكو فاسونو كارتام تولو mom mi nga xamne nak mo meuna matale ta mo mat yalla nu mot li lepp lu ci manki lepp lu ci mat yalla nako fulande tay ji nak bisub bo lola jeexna tay nak neena bisub mbektela bisub yaatal la bisub gorel la salatu wa salam ala man akhrajana min salamatil jahli wa shirk neena nu ngi sant ko ki nga xamne nak moy sunu yunus alayhi salatu wa salam mom mi nu genn ci lendemuk rir ak bokale ak nafiq ak bew sayidina maulana muhammad wa ali wa sahbi sawlu fah mom mi nga xamne moy borom deppoga ci lepp lu yalla santane wa hala man tabihum ak kep ko xamne top nako bi isani fi jumlatul afaq ci agrafata ci mbollem gox yi ama bada fa hasha yawmu bi bis day yawmu mubarakun bisu barkel wala na fi shay'un neena yalla nu ci bis be nak ay mbir fihi lam nusarik binu bokale mukk ci mom bis be gannaaw bis bi yep na fa amuduhu la tabaarak wa ta'ala neena nanu sant borom bi tabaarak wa ta'ala hala ma jaad bihi fihi limuntaqa ci lepp lo xamne jox nako ci ki mu tan tayyibal ko ci nun alayhi salatu wasalam neena bi jemi hal muxtafi ci lepp lo xam dan ko roy ci mom fa ina asha yawm nak bi bis day yawmu akli bisum lek la wa shurbin ak nan wa idkhin ak boyal bi fadli man jaad bi fatkh rafkh ci ngeneelul ki nga xamne nak mo ubbi lañu tejeel fa man sakara allah tabaarak wa ta'ala ci bisbi
فيه تي بيس بي فانه يسر يسر بكل ما من الخير نانا كيب كو خامني كات سانتغا يالا تي بيس بي نانا دينا نيو لا توف مانا دانا نيو لا جوخ تي بيب يو يستفي بو خامني تان نانيو كو تا نيال كو بيس بي فاطلب فيه من الله تبارك وتعالى فاطلب نيغن ساكو موي نيغن نيان مام نيغن نيان خير او يو فانه تبارك وتعالى موم بروم تبارك وتعالى يصرف الى خيركم دير موي كيغا خامني موي وتي جمل سي نينن نودل يين اي لور وتوبو فيه اليه نانا نيو توب نك تي بيس بي غير يالا تبارك وتعالى من جمل اسيان سي بيب موي مو خامني ديفان نانكو لا جيتو بيس بي فانه يغفر لكم موي كيغا خامني مو ني جيغل بكاري وي فو الى خيركم شوي تخيان موي ني فغال جمل سي نينن تام نيورا واي بيويا وتو وتوجه الى ربكم ni djublu nak ci sunu borom bi kitab bi ci tere bi wa sunnati ak sunna ak ndigal khadim rasul ahmad bamba way timahi ak deppo ci sunna fa inna allah tabaaraku wa ta'ala yakfiikum min abdaw neena borom bi tabaaraku wa ta'ala mo ni fagal kep ko bew bi itimahi way ci deppo ak sunna bi jaye ci khaswatul marlati daraje ki nga xamne nak mo xexo nak way murtatef sallallahu alayhi wa alihi wa sahbihi wa alihi yalla yalla doli xewal ak yu ci mom mi nga xamne moy borom namel ya alhamdulillahi li shahadana li hasa wa ma kunna lanatilla la adana la alhamdulillahi رب العالمين الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من سلم وان جدا بن سنت بروم تبارك وتعالى تنك مو رك دا نك مو خطبه دي ناج مي تانغنا تا دا نك لي نتي تنك ليب دغ نانكو يال نانكو تيوي نغي دي ديوان تا مو نخرن يال نانو يالا سامال سونو دينه يال نانو يالا سامال سونو غور يال نانو يالا سامال سونو طالبي نغي لين دي سانت باخا باخ نغي ديلو جاج نداو ني dañu fonk kilifa yi fonk way jur yi war ma leen nit tosanam tosanam ci li nga xamne mom la ko yalla dimbali moy nango liggey fonk say way jur japp sa talibe lepp lo xamul nga ca manlu genna dafa ma sa dik ni serigne touba niko kayfa aluka serigne touba niko hali tarko ma la yahdi mu niko luñ ci mbir serigne bi niko lepp luma xamul ma dana ca kon lolu moy yoon wi ni ngeen fonk way jur yi fonk jamu yalla fonk liggey ta baña yak ma ngi deg ci lemb ci lampafal imam badra badjan ni mo diko wax ni nakoy waxe dañu fonk way juri fonk jaamu yalla fonk liggey ta baña yak wañi wax ji wañi tiaxani wañi pomi lo rek mo ni dibali assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh illa la la ilaha illa la Allah, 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 All